أسعار الدولار والعملات مقابل الجنيه المصري. السلام عليكم ورحمة الله وبركاته. إليكم الأسعار: دولار أمريكي 30 جنيه فاصلة 83 قرش شراء، 30 جنيه فاصلة 96 قرش للبيع. ريال سعودي 8.24 قرش شراء، 8.25 قرش للبيع. جنيه استرليني 39.21 قرش شراء، 39.38 قرش للبيع. يورو 33.76 قرش للشراء، 33.91 قرش للبيع. ريال قطري 8.46 قرش شراء، 8.50 قرش للبيع. دينار كويتي 100.17 قرش للشراء، 100.62 قرش للبيع. أما عن الأسعار الدولار في محلات الصاغة فوصل من 39.95 قرش شراء إلى 40.11 قروش. أما عن الأسعار في السوق السوداء فوصلت من 38.79 قرش إلى 39.85 قرش. أتمنى الاشتراك في القناة وعمل اللايك فضلا وليس أمرا، وأشوفكم في فيديو جديد.